باش قلي تماشاوانا بدي خلكير ياد بنا بنشانا هفقرتنا باريزرين كرد بمن رأيه باريزر بكر مصطفى سرسرا ما مسته مالا دست حسابن سر به وخواندنه صح تشلو كاري هفقرتنا باريزرين كرد بناسكرين بدجمارج بو ام ناسكن كينه چیه هفگرتنا پارێزەرên کورد saziyeke nû hatî damezrandine di kongrama yekemîn di 28 Hezêranê de bû li bajarê Bonê em grûpekin ji parêzerên Kurd hejmara me nêzîkî heftî parêzeran خواستکه me parêzeran ku em doza Kurdî bi rengekî yasayî bi dezgehên û saziyên netewên yekbûyî û dengê Kurdan bi rengekî yasayî pêgîn. بله demek anha te yek ji armanca wilo mezin te gogê brengekî yasayî doza Kurdî bênaskirin bi desthilatdarên yan di civaka navnetewî de te got heftê cihzeranê hat civaka we Bonê bû heşt bû 28 heştê cihzeranê sal 2025 kongrê we yekem bû li Bonê li Almanya 28 Hezêranê me damezrandin 28 باش هون برنگekî fermîne li Ewropa yan li Almanya bi rastî me dapêdan ji hikûmeta Almanya xastiye me pêşkêşî wan kiriye û nêzîkde jî we em bi rengekî fermî me dadbîne pêşkêşî hikûmeta Almanya kiriye û ez dibêjim icraatê me jî li dawê ne û me em dixwazin jî meqerê me jî Bonê be meqerekî rengekî fermî be karî me jî fermî ye ji bo karê we biferîn baş demek hûn li hêviya bandrolên ya rixsatên giwerîne dawê de yanî me gelek gav avitine li dawî ye belkî hewale me jî ez bû sê çar roj ne têkeliya wan belkî hatibê jî باش hûn hemû ev heftê parêzer hemû hûn ji Rojavayê Kurdistanên yan ji beşnî din jî di nav we de hene armanca me ku me li ser bingeha damezrandinê hevgirtina parêzerên Kurdin bi rengekî gelemperî ye lê bi rastî di alî praktîk û alî taybetmendî vê demê de em dî parêzerên Rojavayê Kurdistanê Rojavayê Kurdistanê armancê we ji pêvî a pêşî te got armanc gelekin lê yê sereke me got dîsa ser ziman vedigerînin êş û azarên û xastekên doza Kurdî û binpêkirinên ku li gelê Kurd çi bi rengî kesayetî be çi bi rengekî di alî doza Kurdî ku em va binpêkirinên li dijî mafên Kurdan em bi dezgeh û saziyên netewên yekbûyî gînin bi rengekî fermî û bi rengekî yasayî û zagonî gelekî baş tavê kêlîkê we ti gav avê tune dwarê praktîk di kar de yan na me helbet me avêtine ji destpêka ku va ramanan li cem hevalê me hebûn me dest bi karê praktîk kir ji ber ku praktîk tu bixwazî nexwazî sûdmendiyê xwe ji alî devkî bîtirin lê di gelek gavên pîroz û praktîkê de me kirin lê di xala sereke hene yek jî hevalê me beşdarî ew civaka ku
دادگهن هردمی لبروکسل حوالی ما بشدار بون او دادگه هاجی لسر بنگه ها برچاف کرنا بن پیکرنا مافن کردان رجاوی کردستان جالی داگر کرا دولت ترکی دا لسر آوابو و حوالی ما جی بشدار بون و بریارن گلک جاران بشدار بون رولا وانجی اکتیو بو و داوی دا جی بریارن اف دادگه ها لبروکسل پوزیتیف لسر دوزا کردی بو. تنها هم بوی کاری رابونه؟ اره ام بوی کاری را حوالی من بشدار بون و گلک جارانی جی رشکندنی و بشدار بون و رولوان بو. اف جن گلک چک و چالاکین لأوروپا دالی دوزا کردی دا چیه دبن بشدار دبن دما داوی دا کنگرک جوان کرد اوجید هاتا آواکرن حوالی ما بشداری باش اولو البيشياوة تشتكي يعني هون شاغكي لروجاواي كردستاني چيكن يانا هوالي وهنج برگو بيشي چند فيديو من بلاف كرن يكا باريزر جهندر جوالات فيديو شانت ديمك هوالي و لهندر هن يان شاغي و برنگا كيولو فرمي هن الهندر اره حوالی ما لك بشك باش حوالی ما رجاوی کردستان روی درکی رودنن و حوالی منه و تیکلی خواه برنگی که خورد به مرحنه و ده پیش رو جدا جی گون ها هم کاری خواه بردوان بکن بلکه جی ام لوی درکی جی وقت بیغون سازیه که خواه و مکتبه که خواه لوی درکی جی آوار اش خو مفيات جو برنگا كي ولو هب شاغك ور جو هب چما تايبت وكر بون چما بون براستی همی بازار و ولات اروپی وقت هون لی بونه دا جبر کو برکی هجمارا که باش حوالی مل بونه رو درنن لو درکی مشتجیه و درکی نه ده مجمع بود عالی تکنیک داد عالی اجراعات آن داد جبر کو بشکه مزنه لو درکی کو بمر عالی کاری بکن و کار مجی بش چکی حسام ببین بشتي هم ببن فرمي لبر بألمانيا ولو ببن برنگا كي فرمي وآمد ياخو كريه جو هون دوسيا وكن لدادگهن أوروبي ناف نتوي لدجي تركيا و كرتل خورين وي ايغو اوبوسيونا سوري بو وانا خلقي وان شانت شامي وني وكن سرتشتيغو بالسري كردان كرون دوري كردي البته جبركو ارماجا ما يكي ماغوت ام تشافديري و كنترول فكرنا ما في كردان و بتايبت لرجاوي كردستان ما بره واجي مكريه ما واجي كريه برنگي كي فرمي دستيك و دامزراندنا ما جبركو ام دنگ خو سازي نتوين يكوي جينن ما جلك ايميلات و نامه آلین فرمی را شاندن حکومت اروپی و دربا و ببر ویجی گلک گاونا پراکتیک دیدی آلی دا جی کرن و که هر بن پیکرن اکشه ببه لدیجی کردان لدیجی ماسن کردان اما برچاف بکنه و اما رولا خبری ما قال لك كاري بلقى كرني من كريد هيلا او تاوانين بالسري كردين مدهاتن لدوري مي كردي داغر كري جهيلا تركيا و كردي الخورينوي جه سورياليا برنگا كيولو دوكومنت بلقى هون آنها في كاري دكن يا بيشاروجيت بلكي هون اولو دست بكن برنگا فرمي اوفيسا كوتشيب يا بلقى كرني يبرقون باريزر كاري وي يعني هون كارن زاننج
جبر في أوي جبر كو أم كرد الرجعوانة من جهة مجبورة وأم وجالكتيكالية روجا هيرو بخلق روجانا كو تشي هذا اف بلغه دگنه ما و ام با بلگانا برنگی کی هایبت و توکر ام توثیق دکن و ام کانن و تیگه مجی وکری به همی آلین و چه کانن بدی واری دا بلگل جمع هنه کانن جمرا بریکن و ام جی رولا خادمیزن بجیهانی شخوا اف از بک هم بیا دوان ویدیوات ده ایگو مجوا خست و جمر شانج بو کار کیه هف گرتنا پاریزرین کرد شخوا متخص بلا بده ملت ما بي ناس بك وتدجي نمرا خوا دنفيسان نمرا مستندني بوار فيديو بلا بو باشه بهات يعني بلكي ايجو نبي يستبن كان كاس بيستني لي تي جهك وهي يعني ام بيجن سر ويب سايت مال برك و يعني تاني تيك توك يوتيوب فيسبوك هاو ولو شلو ملتو يبوار شلو يبقى هوا براستی خالی ریخستنی دا از دن هاوی ما ورمستر زمان و حوالی ما و مرا انتامه پسپورن دوی واری دا و دا عالی ریخستنی دا جوی افگرتنا پاریزاری کرد هفت لجنه مهنه لجنة اللجنات يكو توثيق ورصدها توعيها زانبونها ارشيفها يكو كو دسبيك افجي كاري وانا كاري توثيقه و آلي ياسايدا هر تش دقه جمع ام دزندي بلا ناكن ام دكنها بن كنترول اخر كا اف بلغه يكون دقنا جمع درستن لنا درستن او سازی ما و کمیتین ماکو مرا دوی وارد گلکی تسپورن و ده همی رین جواکیجی لجامع هنا رو پل نفسر فیسبوک رو لسر انستغرام ه لسر همی رین جواکی لجامع هنا او بخوات قابا جيدر جمرورتي افكاري وي جيدر جمرورتين جبو ملتي مناسبك جوج اف تاوان امبيجن العفريني جريسبي سريكانيه من بجي جرابلوسي تشيبويه نافي ايجد دنوا نافي وان تمي و شارتي تمينن ناي دانش كسيرن ناين بلاف كرن ولويه جبر کو تایبەتمەندیەک جبر دەستپێک ئێدە ئەم ناوی وان ناوێژن پرسێک لەسەر ژیانە وان هەبێ لێ داویدا ئەف بنپێکردنا bi cî xwegê ne giringe navî wî were gotin belkî li pêşerojê da ku ev dezgeh ev doz bi ciyekî gê û tirs li ser jiyana bîneran tinebe belkî em di wê demê da navî wî bêjin destpêkê da ji ber tirsa me li ser jiyanê em nabêjin من افتش گوت بو خاطري گو پیشروجه د ای وی ویدیو ببینه گو گناس بکه لهندر بجی گو گناوی خوشوان پاره zarar بشینه او تاوانا تشتیب سری کردا د بقند و بند بک و بشینه تشتک بسری ویدنای ناوی وی پاراستیه ناوی وی در ناکوه دگه جه مافی مروفا اره لی ناوی وی در ناکوه کس ناس ناکه جبر وی هاوی تيمك بلا ترستن نبات تدبيجي جوك جوار بشينن قالك ريحنا ما قلت لي مي زنديجي هنا ويدن منصات بلافكريه او منصات او قلتنا باريزارين كرده جذب عربي منصه بلغ يعني كونن برينج فرميجي
لسه تكهبنا بسر في منصمة وإيش وزيواريين فجي بشينن وهل بتجي مجهود سريتك وريدا هاي جبر كرسمال سر جيانا وان هي الكيجان بلاتفورم الكوة تشيكري افاد بي ابلغ المنصة لسر فيسبوك يجي ما داخستي سر روبالا خوي فيسبوك أو روبالا هبقرتنا باريزارين كورد ما داخستي كون در روبالا ما كمان در في روبالا باجي هرنا منصة بلغ هفقرتنا باريزارين كورد بزماني كردي لسر فيسبوك نفيساندي ناف لا نوبي كردي جي وبإنجليزي جي اونيون كورد لويا كردش باش جواج بوغ خاطري ايغو بخوازو كاربه فيرو بلل سر فيسبوك جي بشوبينه وي باش بش بوغ تشني هبن هون كاربه دانو ستندني بور بكن تبي هاوي دما نزيك ده كاباغ فيديو جمرهاتن بزماني كردي عربي انجليزي هات تشتكي بالكيشه قد نافود نافان حفتي باريزري پر زمان هنه افتشتكي قال لك بالكيش بول جمع جبو دانو استندني نقو كتير ورغير بينه جبو كتب هناك اوروبي رونه نا دنافود هنه كوك او كاربن باخبن ببيفن اندام دنافود دراسي اف بوزيتيفه يعني خالك بوزيتيفه جبروك في ويستر ام في خاله برينجي بوزيتيف جي بدس بخن اف باريزاري مال حمي ولاتان هنا وعلى فكرنا وحر يكشي زماني وي ولاتي امكان بيجن زانه واجي و كلكي سودمنديا خهبه وبسبور جدي وارده و ارمان جامع بنجهي ياك ام ديفيجن بن پیکرین و خواستک و بانگا دوزا کردی برنگی که یاسایی وانن خلق جهانگی از هیویا سرکفتنی جواد خوازم و دوباره درفت شیبه به دمک دنده امی برنگی که رو بیتر امی درکبن از او یک جوا وی چیتر بگوگ دوبن وکبری از او تلسر آخوین وی باش به جو خاطري هون فيديو جي كاربن دركبن ملت وببينو ام هنكي برفره ببيفن اتخازم ان هاد داويا خلك يد قوتناته ماموستا بكر مصطفى جملتي مرتشي داويدا ام سپاسياتا و سپاسيا كداتا ديواري دا دواري چاندا کردی دا و پولیتیکا رولا پولیتیک دوزا کردی دا ام سپاس دکن ام سپاسیا شوپنیر یک و تد شوپینه و مالتا آقابه و آمدنه به هر گاوه نبدی پروگرام تبزن و کتا جارا قدم فیروز هون هر هبن جور زور سپاس سروی کاری هون دکن و ایو هینا هونه بکن کسی المگوداری دکجی هفگرتنا پارێزەرên کورد çêbûyê ji bo mafê gelê me yê Kurd taybet divê demê de li Rojavayê Kurdistanê û dengê Kurdan bigihînin her dezgehên navnetewî lê hemû cîhanê lê ser Facebookê jî li ser TikTokê jî li ser devernê din jî platformê wan hene hûn karin taybet li binivîsînin xweş hûn binivîsîn li ser Facebookê هفگرتنا پارێزەرên کورد وان بشۆپینن و تاوانی هەبن جوان ڕە بشینن بەلگا جوان ڕە بشینن ji ber govana ji me re gelekî girîngin ev belg û dibe got hevgirtina parêzerên Kurd vedenga êşa Kurdî be û vedenga mafê Kurdî be li cîhanê ez hêviya serkeftinê ciwan dixwazim spas mamoste Bekir Mustafa مونتا غابه و از سلاوین من خالک گرینگی از سلاوین حوالی خوش برکو از اندام کنج اندام راگهاندنا پایزدارین کرد از سلاوین حوالی خو بناوی حوالی خو از سلاوی وانگیریم و جواب کردی درنگی تایید جوان رزی ریز و سلاف ون بمینند خوشیده گلت سپاس مالا صح